Yek tiştî پێ بڵم من یاریی بلیاردم بۆ منتەخەبی ئەڵمانی یاریم کردووە. بە سەدی ماوەیەکە تەرکم داوە وەختم نییە وەختم نییە. منتەخەبی ئەڵمانیا بلیارد. بۆ بلیارد. Okay. بۆ ئەو یاریەش هەیە؟ لەم لا یاریمان دەکرد کاتی خۆی دوایە تەقدینیان کرد ناوێکی دەشتە سەرەوە دەشتە بانەوە لەقێ ئەو هینە دێت لەقێ ئەو تابلۆ دێت هەموو ناو ئاوە کاسە بۆ بزانام کی دەبرد کاسە دەم پی ئەوە ناومان دێتە سەرەوانە بزانام کی باشە دەشتە سەرەوە دەبێت یەکەم دوایە دەچێت بۆ منتەخەب ئەوانە. ئێستا ناوی تۆ قەت هەبووە لەو لیستەدا؟ ئەی چۆن؟ لە کوێ هەبووە؟ هەلەوانە ئێساوە مەسەلەن ناوی ئەوانە هەموو برادەر من. برادەرتن. لەسەر چ ئەساسێک ناوەکە دەڕواتە سەرەوە؟ مەسەلەن من و تو یاریەکەین ئێستا لێ دەبمەوە من دێمە سەرەوە لەگەڵ یاریەکەم ئەبەمەوە دەچیتە سەرەوە حتا دەبێت یەکەم کە بووی لە یەکەم دوای دەچیت لەگەڵ کێ یاریەکەی لەگەڵ منتەخەب یەکتر یاریەکەی. ئێستا فەرقیان چییە؟ دوو لیگا یەک لیگا؟ یەک لیگا ئەوە سوپەر لیگەیە ئەوانە دەرەجەیەکن ئەوانە کە هین بوو مەسەن ئەوە بردیەوە لەگەڵ ئەوە بردیەوە منافەسە دەبێت کی بردی دەشتە ئەولا دەشتە ئەولا دوایەوە لەم لای شعینی چش پڕە بێتەوە لەم لا جیاواز دەکرێت یەکەم و دوو لەم لا نەبووە لەم لا بووە سوپەر لیگە نەبووە لە لیگەکە بووە. ئەوە لەبەرەوە ئەوانە شەو ڕۆژ لەناو بلیاردەکان نەخەون وایان لاتووە. تۆ وەختت نەبووە؟ نا وەختەکە بەس هەر باشە یەکەم لیگەیش بووی نا خراپ نییە. بڵێن دەرەجەی هەرە زۆر کە گەیشتبووی چەند بوو ڕەقەم چەند بوو؟ تا دوو ڕۆیشتمە. تا دوو؟ تا دوو ڕۆیشتمە. تا ئێرە هاتووی؟ ئەوەشین دەرەجە سێمەگە کوڕی صاحبەکەیەتی. هاتە گلیاتیس. یۆنانیە. ئەو مێزە بۆ ئەو مێزە خسەوسیین خۆمانە. کە خۆمان دێن یاریەکەن هەمووان خۆمان بەس دێن یاری هەڵبژاردەی نیشتیمانی هەیە مێزی تر هەیە بەس کەس حەقی نییە لەسەر ئەوەیە مێز یاری بکات تازەیە دەبینی چۆن تازەیە مەمنوعە دەست لێ بدرێت بەس خۆمان کە دێن یاریەکەین. تۆ هینیشتێ دارێکی خۆتت هەیە داری خصوصی خۆم هەیە داری خصوصی. فەرقی داری خسوسی چیە لەگەڵ داری تر؟ فەرقی زۆرە. چۆن فەرقی چیە؟ عەدلە نیشانەگەی باشە وەزنەگەیە یعنی زۆر شت فەرقی هەیە. فەرقی هەیە. لە کوردستان یاری بلیارد زۆر هین نییە ینی خەڵک دەڵێ کابرا بلیارد دەکات کەچی لێرە یاریێکی زۆر بە سومعەیە زۆر مهم بۆی دێت خۆ دەبینی لە تەلەڤیزیۆن دەرەچێت یاری چیەکان زۆر مهمە یاری چۆن بڵێ هین زەکا چۆن بڵێ هین زیرەکیە بە تۆپە ئەوێ بزانیت ئەو تۆپێ بێ بچ بۆ ئەو جیگە بۆ ئەو جیگە بچێت ئەوەش وەکو هەدەفیگە ئەوێ وەکو منافەسەیگە. دەتەوێت یاریەکەم لەگەڵ بکەیت؟ مشکلەمان نییە فەرموو. لە ئەڵمانیا یەک چشتێکی خۆشە تەکەبوری تێ نییە. تەکەبور نییە. احتیاج نییە. نییە بڵێ من فڵان کەسم چیم نایم ئەم جیگانە عیبە. سە دوای جەماعەت زۆر دێنە ئێرە هەمووی صاحب شەریکان یەکی هەیە برادەرم هەم دێت ئێرە لە ئەکسێن ئیشەکە هەموویش ئەکسێن دەزانین چییە زۆر یعنی شیان هەیە احتیاجیە هەمووی دێنە ئێرە با دارەکەمیش بێنم دارەکە و داری خصوصی خۆمە داری خصوصیە. وابزانم دەبێت لەو بەرداینی لەو فەرقی نییە. نا نا لە بێ هەمووی شەق لەسەرە لەو بەر. بۆچی فەرقی هەیە؟ خەت لەسەر دانەرەوە لەبەرەوە تهدید کراوە هەمووی حازر کراوە خۆی هیچ فەرقی نییە بەسەر ئەوهایان دانەوە لەوەیە دەست پێ بکەیت. یەک نەفەر هەیە بەس دێت تۆپەکان بۆمان دانات. خۆتان داینانە؟ نا. ئیتر خەریکای بێت یەک چارەک ئەوها خەریکێ بێت وەرەقەکە دێنە دەگە لە بینی ڕۆیشت غەشی تێدایە یعنی ئەوها بێ دابینێت سەدا سەد بێت سەیمە بەس بۆ خۆمان دەکەین بەس بۆ یاری وها دەکەین. ئەس پێ دەبێ بێتە ئێرە. بۆ داریش نابێ بشکنیت داری خۆیان هەیە. ڕاستە با چپسەکانمان بێنین. باشە. تر ئەم یاری ئێمە دەیکەین. بەس ئومێدم زۆرە لێت ببەمەوە نازانم. فەرقی نییە. ئەبی بێتەوە. یاریزانی منتەخەبی ئەڵمانی ببەیەوە. ئیتر ئەبێ بە هین بێ. ئێمە ئێستا من ئەوم برد نیمەگانین منن. Okay. ئەوانەی کە نیوە ڕەنگ. ئەوە نیوە ڕەنگەی منن. ڕەنگەکان دەبن بە هی من. Okay. چۆن بڕیار دەدەی بڕیارت دا لەو تۆپە بدەی بۆچی مەسەلەن لە یەکێکی ترت ئێستا من ئەوام کردووە کە تو مەجالت نییە تۆپ بیبیت مەجبورە بێت چی بکەیت بۆ تۆپەکان بکەیتەوە وەکو فەنی فەنی تیە شەرت نییە باجار تۆپ وایە باجار تۆپەکە لێرە نایبێ من لەبەرچی نابێت کێسە دەم پیت تۆپەکە خەمە جیگەیەک تر تا چی بکەیت عاسی دەکەم بۆت تا تۆ تۆپەکانترم چۆن بڵێت ئەگەر من بە غەڵەت تۆپێکی تۆ ببەم چی ڕوودەدات؟ هیچ نەبووە هیچ نابێت نابێت نا. ئێستا جا منیش مادام دەبێت بۆت عاسێ بکەم. ئێستا لەم یاریەدا ئەوەی من دیقەت دەدەم زۆر هاوکاری من دەکەی مەسەلەن شوێنێک فاوڵ بوو دڵم نالێت بە فاوڵ بگرم وایە. ئەو هەموو تۆپەم هەیە تۆ خۆت تەنیا تۆپێکت ماوە بە من دەڵێ ئومێدت زۆرە هێشتا ئەی چۆن؟ بەردەوام. لە بزنسیشدا وا دەکەی لەگەڵ خەڵک؟ ئەبێ یارمەتی بدەیت. یارمەتی دەدەیت. ئەی ئەگەر ئەو کەسە لە تۆ بەقوەتتر بوو؟ ئەگەر لە تۆی نایلم. بردەوە؟ زۆر یارمەتی ئەدەم بەس نە تا ئەو مەرحەلە کە لە من باشتر بێت. ئا، نایەڵم ئەگەر بە کاتە. خۆی زیرەک بوو فەرموو. پیرۆزی بێت. ئا، پیرۆزی بێت. ئەوە یەک شانسمان داوە پیت. یەک فرسەمان داوە پیت. بەس یەک فرسەیە ها؟ ئا. ئەگەر ئەگەر ئەوانە ئەو چوارە تەواو نەکەیت ئەوە تەواوەکەم. وایە. چونکە لە دەرگاگە ڕاوەستاوە. وایە. جا من دەبێ ئێستا ئەم سپیە بخەمە شوێنێک تۆ نەتوانی بیبەی. سپێگە هیچ جیگەت نییە بەس مەگە لێرە ڕاوستێت ئەوەیش ئەبێ لەو تۆپە بیدەیت یەواش بێت ئەم لاوە لەم ناوە بخەوت غێرە شتە نییە غێرە شانس مەجال دنیا. تەواو. پیرۆز. ژیان وایە شانس بوو یعنی ئێستا من لە یاریزانی منتەخەبی ئەڵمانیم بردەوە چۆن چۆن زۆر ماما ناڕەحەت نی بۆ ئەگەر دۆڕی ناڕەحەت ئەگەر لەبان منتەخەبش پێت ئەوە جیایە ئەو کاتە بە دقەت لەگەڵ دیارەکەین تۆ گوتت شانس نییە وانە تۆ نا، بڕوام بە شانس شانس نییە. نییە نا. بەڵام لەو یاریدا من بە شانس لە تۆم بردەوە ئەوە شانس نەبوو برام شانس نەبوو ئەوە غەڵەتی خۆم بوو غەڵەت بوو ئەو تۆپا بێ لەسەر خۆم لێ بدەم من بە قوتم لێدا ئەها ئەو بوو مەسەلە نا، غەڵەتەوە شانس علاقەی نییە وایە کەواتە بەهۆی هەڵەی تۆ من بردمەوە نەک بەهۆی زیرەکی و بلیاردزانینی خۆم وایە ئەوە غەڵەت بوو استغلالی فرص غەڵەتەکەت کرد وایە فرصەکە استغلالت کرد بۆ وایە. خۆت کاتە بڕات بە فرسەت هەیە بە دەرفەت. ئا فرسەیە و ئەبێ ئێستغلالی بکەیت. یا بابا. ڕسم گرین. دەی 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 دەی. کاک هێمنگان ئەوە عایلەگەی منن ئایتر دانیش مێسن شیتمان کردی بابا ئیتر نییە ئەوها بڵێ من بیرە بیر بکەی بەسە ئێستا تەوا گەشتمە نەتیجەتی خۆمەوە شانم پێست بوو کردم دیتەوە لە ماڵ دانیشتن لەگەڵ عایلەی خۆمەوە شتانە من هەر بۆوانە تەقەڵا دەم ڕاکەم بۆوانە یعنی. بەیانیان لە ئیشە ئێواران تێدۆ. خانەقینی قسە کە عادیە کرماشانی ئەی زۆر زۆر زەحمەتە سۆرانی ئێواران تێدۆرە ماڵ شەکەتیشە بەس یانی بێدەمانە دەیشت دوای نانخواردن تێنەوە ئیسراحەت بکات وەل مناڵەکانی وازی بکات. هەفتەیەکی یەک جاریش مەجالی هەیە یانی لە بەیانی و تا شەو هەن ئیمەیە بەراستی پیاوی خانەوادەیە یانی ئەوە نییە بشید لە دەرەوە بێت هیلاکی کار و ئیش و چت بێرتە ماڵەوە هەموویەکی لە دێش تەواو وەختی ها ماڵ هەمووی مەجالی بۆ عائیلەگەیە. دڵی زۆر زۆر پاکە پاکە یعنی ئێستا پێنج ساڵە وەلی و معیشەتەکەم زۆر دڵی پاکە زۆر حەنینە شتێکیش لەلی فێر بوومە حەق کەس ناخوات یعنی لە حەیاتی حەز ناکات حەق کەس بخوات و ئازاری کەسی بدات. مازن دەبێت بدە بە تاجر. کولیەی ئیدارە و اقتصاد ئەوەم داناوە. محامی محامی وەکو وەکو دایکی. Bide mehamî tu. Martin ha. Martin نازانم بیر لێ یەکەینەوە جارێکەن بزانم چۆن دەبێت ئەوە مازنەوە کە خۆم دەرچووە لەبەرەوە نەکە بابا چ کرد هیچ خۆت نەکە بەس خۆم رادنم خۆم رادنم نا من قبول ناکەم دکتۆر حەز ناکەم دکتۆرە بێ بەدەستی خۆیش بکە تر بەدەستی خۆی نوێژ بکات دانیش بابا لەناو کێدا نا حەزەکەم بەس ئەمر بیدەم.